iska sax jadwalka cunnooyinka maanta waxaan inoo wadaa quraac iyo qado casri iyo casho fudud iyo بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته حبتوا إذن سلامة ولاشين فرحية كشين ما أنتوا حاواي إسكسح جدولك عنق روح بدن لك شيكين كرير ددن له مقاك لما داو سيادوغ فايدان كان عسري واي فروتك لك عسان لك شيكين كرين سورة دوادا مركو هرب مالا وحدي بركي إيو بيو إيو محانكو لادا وحيرو عصبا وحيرو سكر إيو لابا حبو أكون إنت ساسكو قسيسا مالا واح قروح بان هادي اكرفتد بوركاها عسلين بوركاها دو عليس نقضو صباير لي كرساني سامفانت ميش مالا واح مجرتو وايناد بوركا اسكجل عسيد عاني واح يكونو قنيسا مالا واح قروح بدان ما شاء الله حابادي لابادنا سيدو كالاتو بوركوا اونو ديار سنا قاسيتان كاد مربضانا صو ديجي كيد يمني حابادي لاباد مالا واح قروح بدان لغشي كيني كدن مالا واح دان ساك بير ايو لغوم عوني رامفانتين ديجرا لغو digir iyo malawax wali misku cuntay digirteen waxa way digirta oo shumburada way digirta caadig ma ahan hadaa doonta digirta caadig xitaa wax ma dhibeys waa isla meeshii digirta shumburada iyo qudaaran dabka isla saaray markay si fiican u bislaadeen baaquli aan ku soo gadiyay malawaxdan la la sugaan faanteen ma sha Allah tabaarakallah asxaabti ugu cusub qalbi furan iyo wariin taafiya miidiyaha leh hadii aad dhawreeyto maanta wax la daawatid waxna aad ka faa'iideen dibkeeda la samahan wax la ina faa'iideedaal raba muqaalka ama channelada wax ka faa'iideysan kor ee loo qaaday aad u mahadsantiin mala waxdi sheekada way soo dhamaatay digirteeda halka soo saartay quraacda soo diyaarsaday waxaan ku dhawaahay digin ma sha Allah tabaarakallah laga ma sheekeyn karo quraacda sheekas ay ku soo dhamaatay qadadeena waxa way baasti iyo suugo kala kacsan maanta waxa way hal meel lagu qadeeyo faantin hal meel lagu qadeeyo intaas kadib waxaan rabaa inaan sameeyo baasti iyo suugo kala kacsan dabka dhuxushan rabaa inaan ku sameeyo hal saxan oo weyn lagu gudiyo biya dhinacyada lagu soo fariistaa ka dhacdan faanta 12 saxan oo soo lagu qaadanay waxa waay hadii aad shaqaalku joogna hol ay ku sugeyso dan kugu jirto hal saxan leh waxa lagu cun hal saxan leh laga wasaqeyn faanta dabka dhuxushay ka shidan tahay dhuxushii markay noo qaxday biya dabka saari biyuhu way karkareen wax yar oo cusbaan ku daraaya nus kiilo baastan ku soo daraaya intaas kadib 3 daqiiqo leen karnaaya 3 daqiiqo markay bislaato waa 3 daqiiqo kaliya macnaha meeskoota amal waay kadibna waan soo miiraaya anaga baasta Nairobi mise baasta Kenya ma ku dhahaa waa in la dhaqo dadka qaar waxay dhahaan baasta waxa u dhaqaysa farxiyo hadaa dhaqo weeyso xanjay isku noqon san faante intaas kadib biyaha ku dhaqay dhukan jagjag ku soo siina macnaha biyaha jagjag ka siinaya kadib saliid aan rabaa inaan isticmaalo waa saliid qumba organic ah saliid qumbaha ayaan rabaa inaan isticmaalo ada ayu saliid isticmaali kartaa intaas kadib digsiga markaan dabka ku celiyay saliid ayaan ku shubay kadib waxaan ku daray basal iyo barbarooni basash kasto kalarkeed markuu is yara beddelo ayaan ku soo laaban doonaa insha Allah baastadii aan ku soo gudinayaa miikaan dhaxmarinaa daboolkan dab ku siinayaa waxaan karineynaa 3 daqiiqo kala ma faanteen laba qaado oo saliid qumba ayaan ku shubayaa intaas kadib waxaan ku soo darayaa basashii basasha markaan ku daro wax yar markay bislaato waxaan ku soo darayaa nus kiilo hilib digaag ah hilibka doonta isticmaal kartaa tan waa toon shiidan horaan u soo geli sidaan u sameystay carafta lagama sheekeyn karo wax badan xitaa uma baahnid basashii markay noo bislaato waxaan ku daray hilibka digaaga waxaan ku daray toon shiidan waxaan ku daray barbarooni shiidan hadda waxaan ku darayaa waxa waay huruud kadib waxaan ku darayaa xawaaji isku dardar ah intaas kadib waxaan ku darayaa cusbo alaabtan biidhan murugu taabanaa mafanteen dabkana dab xaddaafi ma ahan waa dab iska dhexdhexaad ah saan ee tahay qaadadan si fiican u dhexmarinayaa markuu noo shiilmo ayaan kusoo laaban doonaa insha Allah biyaan ku kari si idin muuqato maqaarkaas koranka qaadaya si fiican ay u shiideysaa masha Allah hadda kusoo laabtay 5 daqiiqo baan ka maqnaa kusoo laabtay intaas kadib waxaan ku darayaa yaanyadii oo aan soo shiidnay si idin muuqato karooto sida aad rabtay kugu shiideysa hadaa rabto waaweyn hal mar maxaan ku raadin intaad ku shiidid waaweyn ay ka dhigeysa saas markaan ka dhigisa ujeedaan baad waxaan soo qaadanayaa zucchini zucchiniga rabaa inaan waxaan ku raadaa aan ku dhex daro hadoo aad diyaar masha Allah ujeedaan intaas kadib waan ku soo laabanay suugadii waxaan soo qaatay shiishid dab kale u yaray waxa dab yariis macnaa ku kari hal qaado oo yaan shiishid ayaan ku daray hadii aadan rabin gaduudka badan waa ka dhaaf kartaa waxaan ku soo gadinayaa qudaartii oo dhan
أصحابتي يقول عصب قلبي فرن يملين يتساف إسوري دباد مفهنت يا يعني يورتا حات الدوبر يجوك تحت يندهك الفرطي يا أفرح بان الله نلان كل يريريس ما شاء الله سوغا دي واديار مرك هرن وحان كود داري مكان قدارت كود داري ديقر تعقار نو بينسك أه وقود دنبينتي وحان كود داري بربروني لابن نوع أه أي نوع أهل كرتت كودرسو سوغا دي نوع جدان ما شاء الله لقم الشكين كرا عرفت يدر إدن كيد أيد ننقوم بقوم بعمل واي إن عكلا تحرى إنا نسميه بسباس بسباس كان كيهر وكدوية مفانتين كي آتقانين وكدوية هاي وحان سوقة تيايو عن سيار يرقص وجرجري سيار ماهن يعني إذا لو مر لسوق لجري كدب بصل بسباس وحكى لهم قدرة وحاواي وبيها على اللي قوات تمر مفانتين يعني دي بصشي بسباسكي يتمر أم بيه لسوق لغي أيا سكوة داري كدب نسفي عن أشيدايا وحان سوقة عدنا يا لين أنان يوحي رعس بقى بسباس كلا ما كرن ربو حاواي هاد قص هاد عن هادو حان سوق ديارتانينا قادة دي سحن وينا سوقاتي باستا دي اقنا كسو قدي واكاسا نسكيل باستا لي انا قنو فيران ما شاء الله باستا دي مرقا كسو قدي سو قدي انقر كسارا يا بسباس كان عكسار نينا موسكي سالر كي يا لغا ما شاكين كران كولي ما شاء الله تبارك الله هال سحن لها لغا وسقيو هال ملكو دي خذي هادو حاسم يسانينا عسيرية دي قادة دي واي سوق اماتي ما شاء الله تبارك الله هاي اللوين موقعك انا لايك نوصارتان وشير غريسان واتكما سنتين داو شدينا وحان سوقاتي هالكوب وعانا قندعه باقلو ايوكسو شوي هالقادو اللي بتا اهلا بقادو سكرة واسكو قصيسا كدب حبد اكونا قدريسا كدب وحا قدريسا الى اللا بقادو اما سدح قادو او سليدة اما السوقة كو بدلن كرتا كدب وقصيسا وحيرو عسبة سدح بكيري ايبر او بران كسو دري كعان تان لقلايا سيف يعني او قصايا وحال رابوك انو وكاعد كانين جلاعة كالكتد وحان قدري هالقادو ومحان كرادايه فانيلا اه فانيلا بدل كده هيل شيدنا استعمال كرتابرك وسوق قصني بعن افك سارايا وان ديجينا ويران افارتان دقيقة هادوا وسوق اميري وحان روي لان سوق كسكوسو روتي ادو جيل عسن لغا شيكيني كرين ما شاء الله تبارك الله روتي غان حان كل هاي يا هاي ديجو هاي ديجين انتو كب حال لهم فانتين ساسا وسوق كسكوسا يا مركان سان وسوق كسكوسو لين عكاليتو حانو يا لويل ويل كسان روي لان كوها بيو مر لباد ان ديجينا مر لباد انو سوق اميرال الربا وانا كلف فوقين اساسا وجدان بو وان ديجينا وغيران لباتن دقيقو اما صدن دقيقو انو سيفي عن اسوق اميرا الربا هدوا اسوق اميري اكونان مارينايا اكونت مركان دوش كماري فورنو دو كل انجلنينا بقول اس ديتن دبكن كر يهوز شان الى باتن دقيقو دبوان كسو ساري واو ما شاء الله تبارك الله اساقن ان دهبي دهبي انكو ليلاغا ما شاكين كرو عسيري دي شاكي سان اكسو رماتي هدو حينو ديبان عاشو فضود لغا شاكيني كرين ما شاء الله مقالك لايكت إشيرت وحقينا هذا قرقاق إسكجيو وصارير تهاد إسكجيو في تميلن وبحن أيا وحد بران كرتا عنوين كالا جدوان هديا وجيستد ما شاء الله تبارك الله ميقا إلا سو حريرتا لا دا فرحي أروح بقرنينا كو سو بيري أو عنا كالا جدوان كابرتي ما شاء الله ساسالة غارة ومفانتي وحلي مركا دابتي إنا وحلي كفا إيدي دال ربا يا وحلا آن لي ميشا كتيجينا كوري روتي عن قلبت وكسو تور مركو رح سوغات السحن حوان كوري دي وحي رو عسبقها وحي رو تون شيدن لين دانان ايان كو ميرايا انتاس كدب وحان كسو درايا هال قادو او بلينيو غتا اما عان قرور عانا فرديو انتان ايان مركو هر اسكو قصيسا سيفي عان تون تي عسبا دي عان قرور كي ايو لين تي ملايقو حاوا الشير كو كبي انايا كدب وحان سو قاتي هيلب ملايقي هيلب ملايقو مركو هروان سو دقاي مركا سو دقو سو نديف سيد كدب الابتان اسا او قلنيسا مركا تقلي سيدو تكو هبي سيد هوري لغا ما كارينايو اوغو يران سو دون دقيقو واينا دكتت دون دقيق كدب وكسو الله من دونا ان شاء الله تاس كدب هاد دمحان كو راداي سو دون دقيق كدب حان رامالاي جنان كاريو وحان سو قاتي سحن وحان كسو شوي بور بكير جهاف كيسا بور كي مركان كسو شوي كدب وحان سو قادنا يا وحير او محان كو رادي تون شيدن كدب وحان كو درا وحير او عسبا حواجيو حواج الالي حواج يهيست ايو كو درسان كرتا انت اس كدب وحان كو درا يا وحير او محان كو رادي هرود iyo barbarooniga shiidan iyo qaadida haafkeeda oo basbaas shiidan basbaaska shiidan qasab ma ahan waad ka dhaafi kartaa ama waad ku darsan kartaa intaas kadib waa isku qasaysaa si fiican kadib saas ayaa u dhexgelinaysaa burkii waxaa la rabaa dhinac walba inuu ka gaaro maqligaasaan dabka saaray waxaan ku shubay saliid saliidii markaan ku shubay saliid badan xataa uma baahnaysaa ujeedaanba hilibkii sida u saareysaa malaayga ama kaluunka qabasa u yaqaano isla meeshi kadibna waxaa sameynaysaa dabka ayaa u gaabinaysaa toban daqiiqo inuu saa dabka u saarnaado waaye
طبعا ادي لاستي دقيقه دبير العيفه يا ساري سا ترتيب ترتيب اصاب سلانايو قيبتان كرا دمان ساس لي او قدنيسا سليدا كجرتو سليدان وحان كو كردرايا محان كو رادايا يدن سو شيدي اي قدارتي ايان كو سو قديي انت اسكدب وحان كو درايا قادد هاف كيدو حباج اسكو دردر اه قادد هاف كيدو او بربرونيو شيدن قادد هاف كيدو هرود اه قادد هاف كيدو او محان كو رادايا عصبا اه سو قدنايا اسبينجكي اما كوستا دي سيفي عنا اصو لقاي سيير يران اصو قوي انت اسكدب مركان كو سو وذا قديو قادد ان احمرينايا دبول كان سارايا او يران شن دقيقة ما افر دقيقة او كلارو محان كو راداي لكارينايا ان شاء الله تدي ساس ايو كو سو بحضي يا لغم شاكين كرو اجادان ان بعاد ماهان اوغو دنباين تي عشادي وصو دياريني هدي اد رادينيسيد عشاد حاجي وسميسيد ميل دير بها آدين فانت واطنا دنباين تي وحارجينا اناك فايدين لما انتو حايدكو عطنا مغارنا نوشر قريسان واد ما تسنتين.